دوی مسکو و انقره جبو دومکرین دیالوگ سیاسی یا هم للیبیا هم جل سوریه به هوا هنگی تف بگرن. پخته انجام گوتبجن لگلشان دا ترکیه کو دو روزان لمسکو به بشتری دیپلمات و سربازان دوم کرد و ها خطره گهاندن. سردانشان دا ترکیه با مسکو دوی دمیده پیکات کو شان دا مجلس سوری دموکراتیکا به سرپرشتی ایلهام احمد جل مسکویه بو و به سرگی لاوروف راجبیه و او یکجی بو صدما ریاکسیونه که تند انقره. بنیرین شهرزایان شخواه ارمانجا مسکو جه او بکو پیامکی بده انقره. Можно увидеть в этих встречах и такой сигнал Турции, что Divan gotubêjan de sinyaleka vekirî ji Tirkiye re hat dayîn ku Rusya dê hewl bide ku Kurd bibin beşeke proseya gotubêjên siyasî yên li Sûrî. Da ku Tirkiye ji bîr neke ku bêyî çareserkirina pirsgirêka Kurdî ti çareseriya serbazî û siyasiya li Sûriye nepêkane. можно решить, в принципе, политически и военным путем проблемы в Сирии, включая и курдскую проблему. وزارت دربای روسیه را گهاند کو هر دو آلی لحاف کرن کو دوی رکفتن لسر اید لبه به جیبیجی کرن و هر دو آلی روشا لروشلاتا فراتیجی و که مترسیه با یکپاری سوری دبینن. Moskova güzel bir çalışma yaparak yine Moskov bi kampîneke serkeftî amadekariya beşdarîkirina komên Kurd li gotûbêjên Cenevê dike. Ji xwe li Lîbyayê jî bi sayê hewildanên Moskowê serraj rûyê xwe ji Enqerê badaye. Ev her du geşedan bi nêrîna min du kampînên serkeftî yên Moskowê ne li dijî Enqerê. bence galip iki hamlesi olmuş diyebiliriz. پرانی چاودر تکیز دکن کو دی گوتبیجن داوید مسکو اجنده خو به انقره را دای قبول کرن. لاورا سرگی لاوروف مها حاضران جبرناکوکین کور سردان خو به ترکیه بتال کربو. دری دیپلماسی دناو بین روسیا و ترکیه دکو جمها حاضران تانها دادایی بو به کلیلا کردی و جاره حت وکرن. بگمان اویک و که اشکره بونا گرنگیا رولا روژاوای کردستانی دکاره به نرخاندن اگر کو همان کلیل بکر به دری چارساریا قیران سوری جوکه بلام پک اشکره ایرو نه شام نه انقره نه مسکو بخواه جرا آماده کمشداده رو داو مسکو